Bonjour. Ça démarre très bien. Alors bonjour. C'est une première aujourd'hui. Je suis trop contente parce qu'on est en direct sur les deux réseaux sociaux. La vérité, c'est pas mon idée, c'est l'idée de Safa. Donc un big up pour Safa et pour la team. Donc les gens de Facebook, marhaba, bonjour. Les gens de Insta, bonjour, marhaba. D'abord, je vais vous demander d'être gentil avec moi aujourd'hui, bienveillant. Pourquoi? Je sors de 3 minutes je sors de 3 minutes ah ouais, d'accord. Petit ajustage technique. Merci l'équipe, merci Navin, merci Oussama. Ils m'ont dit, regarde sur Instagram, il n'y a pas ton image, on voit que l'écran noir. Donc on a dû arranger ça. J'ai été malade pendant 3 semaines. Je viens de me remettre du boulot aujourd'hui. Donc je vais tousser. Mais je suis là avec mon cœur et comme d'habitude avec ma passion. D'abord, bienvenue sur notre nouvelle édition 2017-2018. Ça fait des années que vous nous faites confiance avec notre partenaire La Cousimar et je vous en remercie énormément. Et à chaque fois, grâce à vous, avec vous, alhamdoulilah, pour mieux vous servir. Cette année, en plus de tout le contenu que vous avez vu sur Facebook, notre page Prépare ton examen, il y a les lives, mais cette année, on est venu avec... Comme je tiens ma parole, je tiens ma parole. On est venu avec des cadeaux, c'est-à-dire qu'il y a des challenges. Tous les mois, à la fin de chaque mois, il y a un gagnant. Je lance un challenge. D'ailleurs, le premier challenge qu'on a lancé, c'est celui-là. C'est comment avoir des habitudes de gagnant. Et c'est pour ça que je fais ce live. C'est pour vous aider. Je n'ai comme des habitudes de gagnant. Donc, tous les 30 du mois, on sélectionne un gagnant avec un cadeau de la part de notre partenaire qui est un bon d'achat symbolique de 500 dirhams. Mais moi, j'encourage l'effort. Le cadeau symbolique de 500 dirhams, c'est pas ça vraiment le vrai cadeau. Le cadeau, c'est de vous mettre dans l'action, etc. Comment gagner ce challenge? Facile. Déterminer 2 habitudes que vous voulez changer. D'accord? Et nous donner la preuve. Filmer comme khodo des photos, khodo des témoignages de Aïla, les amis, les gens qui prouvent que dès que je suis d'accord? Ensuite, likez et partagez le challenge avec vos amis. C'est comme si vous faites un engagement public. Voilà ce que j'ai décidé de changer. Et de voir comment les gens vous interagissez avec votre famille, vos amis sur l'internet, etc. La deuxième chose, la deuxième nouveauté headline, c'est les primes d'excellence. On va donner 3 primes aux personnes qui vont faire preuve de quoi? Un taux d'engagement tout au long de l'année, c'est-à-dire partager les likes, liker, être constamment connecté sur notre page. À chaque fin de live, je vais donner un quiz. Ça. Les personnes qui vont avoir un maximum de bonnes réponses sur les quiz vont gagner cette prime d'excellence. En plus, évidemment, des notes. Les notes, voilà. Désolée. Les notes qu'ils vont avoir sur l'année. J'ai l'habitude de vous demander, de vous dire marhaba bikoum, mais surtout de vous demander d'où vous êtes. Donc, les gens d'Insta... Et les gens de Facebook, dites-moi d'où vous êtes connectés. Darbedar, Bat, l'étranger, Khalij, le Maghreb. Voilà, dites-nous un petit peu d'où vous êtes, de quelle ville vous êtes, de manière à ce que narhabbikum comme il se doit. On a 338 personnes sur Facebook. Marhaba, pour une reprise, c'est génial. Et on a, 64 personnes sur Insta. D'accord? Alors, il y a des gens de Meknès, de Lille, d'Algérie, Fès, Insta, Stat, Mohamedia, Meknès, marhaba bikoum, Tanger, on a Casablanca. Excellent, des gens de Tanger, marhaba bikoum, Jdida, Tétouane. C'est fantastique. Alors, aujourd'hui, on va démarrer avec les habitudes. Si je devais légitimer comme une définition de les habitudes, ça serait quoi? C'est limite كتولي عندك quelque chose درتيها وعاودتيها وكررتيها لواحد الدرجه اللي ولات une seconde nature. D'ailleurs, je vais vous poser la question. Est-ce que عندكم la même habitude كتنعسوا le même côté de الفراش؟ كتجلسوا دائما في le même côté في la salle à manger. نوض بلاصتي. عمركم قلتوها لشي واحد خاك ولا ماما ولا شي واحد؟ نو لا بلاصتي.
est-ce que aussi vous prenez le même chemin subhanallah pour venir للخدمة ولا l'école ولا شي حاجة. C'est ça la force d'une habitude, كتولي دير الحاجة sans t'en rendre compte. Et à force de la répéter, ça devient une seconde nature. طبع ديالك كيولي بحال البصمة ديالك جديدة. Vous le savez que tout au long du live, vous êtes invité مرحبا بكم à me poser des questions, je répondrai en direct. Il a خلاتني الكحبة en direct pour vous donner des astuces, des outils, etc. Pensez maintenant qu'on est en live, de partager ce live avec des amis. اللي عرفتيه محتاج لشي habitude الويل عنده بغا يبدلها, c'est maintenant. Taguez-le, likez pour qu'on puisse en faire profiter un maximum. غنقول لكم شنو هو l'amplitude ديال هاد لي زابيتود. هادي واحد السيده بنتها كتموت على لي بات, كانت كطيب لي لازان وهي تقول لها ماما الله يخليك بغيتك تعلميني نطيب هاد لي بات. قالت لها نعلمك طيبي لي بات هاد لي لازان ما كاين مشكل. لهم فرحات مشات تقدات ودخلت داكشي للكوزينه وداكشي بداو كيطيبوا في لي بات وجدوا لا صوص وجدوا لا صوص طوماط وجدوا هذا. ملي جاو يحطوا لي بات في لو بلا كي ريكتانغولير, هذاك لو بلا بيريكس ريكتانغولير, حطوا لي بات. قالت لها بلاتي خاصنا نقطعوا الجناب. قالت لها ابون علاش بغيتي تقطعي الجناب؟ لي بات سون كاري, البلا الي ريكتانغولير, علاش باغا تقطعي الجناب؟ قالت لها شوفي باغا كاع هي مصدع, بغيتي تعلمي وسكتي, قطعي الجناب وحطيهم في لو بلا دو بات. قالت لها واخا. مي كوميم لا بتيت في بقات في بالها ما يمكنش, بغيت نعرف انايا لو بلا بات علاش كنقطعوا لي بات الجناب ديالهم. مشات سقسات اختها قالت لها جي عرفتي علاش خاصنا نقطعوا لي بات الجناب؟ قالت لها يمكن باش لاصوص تدخل مزيان. ها يمكن واخا ما سي الي تي با كونفانكو. مشات عند سون بير قالت له بابا الله يخليك راه ماما وراتني بلا لازان وطيبناه وجا زوين وكلاوه فرحوا بها وداكشي. قال لها لا بنت انا هادشي بزاف عليا الكوزينه, انا بعيد من الكوزينه. واحد النهار في لو ويكاند جات لا غرامير, ملي جات لا غرامير وتسقسات قالت لها الله يعطيك الستر هاد لو بلا دو بات اللي كنطيبو علاش كنقطعو مساكن الودينات لداك لي بات؟ قالت لها طيبتي لي بات مع ماما؟ قالت لها قالت لها وعرفتي شنو راه انا ماماك ملي كانت صغيره انا اللي علمتها دير لي بات. صوف كان ليبوك كان عندي ان بلا اوفال, لو بلا اوفال ما كانش كيقدر يخليني ندخل القنيتات, جيتي اوبليجي نقطع القنيتات avant de mettre les pâtes. Et je pense que ta maman m'a تعلمات بهذه الطريقه, راه elle t'a appris aussi بهذه الطريقه. Voilà le pouvoir des habitudes. ملي كدير الحاجه وبدا ماما كتبقى حتى كتخمم كتعاود ديرها d'une manière tellement تلقائيه et répétitive كتولي une seconde nature. Alors aujourd'hui, avant qu'on aille un peu plus loin, je vais vous poser la question. اشنو هما les mauvaises habitudes اللي مازالين كديروا ورثوهم شفتوهم عطاوهم لكم في شي بابي كادو mais ما ديالكمش et pourtant vous continuez à les faire. Donc j'aimerais bien lire vos réponses. شنو هما les mauvaises habitudes اللي كنا اليوم غنخدموا على les mauvaises habitudes. D'abord il faut les connaître. ما يمكنش لا يعقل تبدل شي حاجه اللي انت ما عارفهاش, ما يمكنش. الا انت ساكن في الدار البيضاء بغيتي تمشي تعيش في مراكش وما عارفش راسك اصلا ساكن في الدار البيضاء, ما يمكنلكش تمشي لمراكش حيت ما عندكش ان بوين ديبار. داكور. désolé. Donc شنو هما لي mauvaises habitudes اللي هما عندكم اللي كيخليوكم ما كتبدلوش؟ ابري en attendant كيوصلوني لي ريبونس ديالكم باسكو كيوصلوا ان بو ان روتار. بغيت غير نقول je n'arrive pas. Alors سو كاينه qui nous dit mais je n'arrive pas à gérer mon temps. D'accord. مريم qui dit je parle tout le temps au téléphone en prenant le petit déjeuner. دي صعيبه. La fois dernière, ça c'est pour Maryam, la fois dernière j'ai vu un post où on l'a fait avec Safa Arzel. Ben téléphone هنا وفات خارجين منه العروق بحال لي طنطاكول وقابطين لا مان, c'est-à-dire كيدخل لك في الدم وفي الصحه وكياخذ لك لا في ديالك. الوغ شنو اللي كيخلي الواحد ما كيتبدلش؟ الوغ نوال كي دي لا نيجاتيفيتي, quelqu'un d'autre a dit le cumul ديال لي لوسون. Mejda qui dit je refais toujours la même erreur. Sana, khalik maaya, je parle beaucoup, je ne suis pas capable de changer. Khalik maaya, j'étais très comme ça. Donc ce live il est pour toi. Alors شو اللي كيخلي الواحد ما كيتبدلش؟ اول حاجه c'est la peur.
الخلعه تلقي مني. علاش؟ حيت شي واحد ما كنقدرش نبدل شي حاجه باسكو كنخاف من لا سيكوريتي، كنخاف من لانكونو، كنخاف من شي حاجه كو جو نو ميتريز با. كنقول اللهم هاد الطريق بعدا عارفاها وكنعرف فيها اشنو فين كتديني، ولا شي طريق اللي هي جديده. اشنو هي الحاجه الاخرى اللي ما كتخليكش عاوتاني تبدل اون ابيتود؟ لي موفيز فريكونطاسيون. كتبغي تزيد لقدام كيجروك اجي مالك على حالتك، اش باغي طير كاع صافا با، خليك مع راساتك بشويه. دونك ميم كونط لا بيرسون كتبغي تزيد لقدام وتبدل لا موفيز ابيتود اون نوفيل ابيتود، الا عندها واحد البيئه، واحد اون فريكونطاسيون دلويل كيجروها اللور، ما كيخليكش تزيد لقدام. كاينه حاجه وحده اخرى سميتها لو فاتاليزم. كنكره شي حاجه سميتها لو فاتاليزم، وكنكره الناس اللي عندهم هاد لو مايند سيت. حيت لا فاتاليتي عندك دو فاتاليتي، نهار خلاقيتي حيت ماشي بيديك، ونهار غتموت. هادو هما لي دو فاتاليتي. الشيء الاخر كلشي بغيتي ولا كرهتي تو كونطريبي باش وقعلك. لو فاتاليزم هي شنو؟ واش غندير؟ واش بغيتي دير كاع هادشي اللي كاين، خلقيت هكا، ولا المجتمع هكا، ولا الوالديه هكا، ولا المدرسه هكا. نو، هادي سي لو ميغ موين باش كتجي لك لابيتود الويل، كتجي كتقبطها وكتراري بها وتقادها وتصايبها. هادي من جهه. كاين حاجه واحده اخرى، لا فيكتيميزاسيون. حنا داروا عليها اغنيه، جو تروف سا جينيال. انا المسكينه، انا المظلمه، انا اللي لاموني، انا اللي ضربوني، انا اللي ستادير. حنا لا فيكتيميزاسيون الناس كيحاربوها، حنا دايرينها على ليميت نشاط وحفله ودايرينها اغنيه. افلس حاجه هي لا فيكتيميزاسيون. جافي واحد كلكان كي سيتي ان كوتش كان دار واحد ليكزارسيس عجبني، غادي نقولوا لكم حمقني. هذيك السيده كانت باغا تضعف وعندها موفيز ابيتود، كتعطي الماكله قتله. قال ليها شوفي اوليو تبقاي وانا غليطه وانا هادي وانا ما غنضعفش وانا ما كندخلش في حوايج، قال لها فين ما تكوني في شي ريستوران وتبغي تلاحي على الماكله، اوليو دو بروندر اون سالاد كتلاحي على البيتزا، اوليو باش تاخدي ان بلا مشوي كتلاحي على لي بات، نوضي وقفي على طاشيز وبديت تقولي بور مي ميني مي غروز فاش الي مونج غروز فاش. ناضت في الاول جاتها صعيبه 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 بزاف، ناضت وقالت يا الباطوزه يا الغليظه يا الويله بغيتي تاكلي يلا تفرقعي. كلشي في الدار في الريستوران دار فيها، كلشي بقى كيشوف فيها، حست براسها تلمو غرقت في حوايجها. قال لها بغيتي تاكلي؟ قالت له الخص عافاك بتيت سالاد سان فينيغريت سان ريان دو تو. علاش؟ باسكو دي فوا باش تحارب اون ابيتود دابا خاصك تعرفها، وخاصك تعرف شنو اللي حابسك. واش كيما قلنا لا بور ولا لا فيكتيميزاسيون، كتقول انايا جو سوي فيكتيم مسكينه اولا عندي اون موفيز فريكونطاسيون. لو بوت سي فريمون تبدا تبدا تعرف راسك شنو ما كيس كي فو روتير. شنو ما لي شوز اوسي اللي ما كيخليكش تزيد لقدام، هما كنسميهم انا لي بارازيت. لي بارازيت هي لو فات دو سو ليسي انفلونسي. alors ما شاء الله on a 1000 personnes maintenant sur Facebook. مرحبا بكم الناس اللي عاد خلطوا علينا من فيسبوك. dites-nous d'où vous êtes d'où vous venez de quelle ville. Je suis désolée الناس اللي عاد خلطوا عليا، peut-être vous le savez pas, ça fait 3 semaines وانا قابطه الفراش، mais pour vous je suis venue parce que je respecte mes engagements. جاياكم شويه مضعضعه physiquement mais top émotionnellement et top là-dedans. Les gens sur Insta, on est à 106 personnes. مرحبا بكم. On a des gens de Paris, on a des gens on a des gens de Paris, on a des gens de Meknès, vraiment de plein d'autres endroits. لو لايف ديال اليوم بور سو اللي عاد دخلتوا علينا هما شنو هما العادات ديال الناس اللي كينجحوا في حياتهم، شنو اللي كيديروا الناس باش كينجحوا في حياتهم. الوغ دابا بغيت je veux aborder avec vous شنو هما لي موتيفاسيون اللي كيخلي الواحد كيبدل اون هابيتود. انا قبل ما نجاوبكم بغيت نعرف فوتر ريبونس ا فوتر افي، شنو اللي كيخلي الواحد كيتموتيفا كيتحمس باش يبدل اون هابيتود دلويل ما عاجباهش كتهلكو كدير له المشاكل. On a des gens du Canada. Bonjour Zinab du Canada. En attendant de vous répondre,
Zineb qui dit aussi la procrastination. Waouh, il y a quelqu'un qui nous regarde depuis Panama. C'est génial. Zineb, Knetra, Agadir, Masha'Allah, Masha'Allah. Waouh, Kenza de Chine, marhaba bik, on a les gens de Chypre, Toulouse, marhaba bikum, je suis ravie, vraiment. Johannesburg aussi, excellent, Paris, marhaba bikum Kamine, je suis très honorée, je vous remercie du fond de mon cœur de me donner la possibilité de vous servir comme je le fais, vraiment. Alors, dites-moi, c'est quoi, à votre avis, اشنو الواحد كيقدر يدير باش يتحمس باش يبدل ويحارب une habitude اللي هي الويل. نيويورك معنا الناس ديال نيويورك شيربورغ كندا قل ميم ما شاء الله. C'est bien, Amine قال moi j'ai décidé de faire une vidéo chaque semaine. C'est bien, on a des gens de l'Indonésie. ما شاء الله ما شاء الله. ريما qui dit انا كنتخايل les résultats اللي بغيت نوصل ليهم اللي كيحمسوني. C'est une excellente stratégie. Bravo عليك. Alors, Mennes diel Insta. Merci, merci. Beaucoup de gens me disent bon rétablissement. Barakallahu fik. Très bien. Les résultats, quand les résultats, les renouvelons après le changement. Khadija qui dit, c'est l'envie de réussir. Il abrite vraiment une avec Soukaina min Insta, qu'on a les objectifs. Excellent, super. Alors, rangoulkoum chnou li kihemmes. Alors, t'ayalkoum dans le mille. Si, كتوصل لواحد الدرجة اللي سي trop douloureux. شتي؟ إلا دابا قصتو شي حاجة سخونة كتقدروا تتعاملوا معها pendant un moment ياك un moment تعاملوا معها وتقيسوها اي سخونه وهذا او تبردوا فيها وداكشي. تخيلوا معايا الا دابا هزيتكم شعلت البوطه حتى شعلتها وهزيتكم وحطيتكم على البوطه. Je peux vous garantir qu'en quelques secondes, le temps que la douleur توصلكم ما غادي تقفزوا ماشي غادي تنوضوا غادي تقفزوا من فوق داك البوطه. Pourquoi? Parce que la douleur صعيبه بزاف, elle est insupportable. Les habitudes c'est la même chose. إلا كانت عندك une habitude ولات كتقام عليك غاليه بلا قياس, غاليه في الصحه باسكو قياس الخير الكارو الحشيش مدمن على شي حاجه, غاليه باسكو كتقام عليك في دي ريلاسيون, تقامت عليك بون ريلاسيون دو كوبل, تقامت عليك بون ريلاسيون اميكال, تقامت عليك بون ريلاسيون فاميليال, ضيعتي الوالدين, ضيعتي الاخ, ضيعتي ولدك بنتك. كاين هادو سي تري امبورطون. ملي كتكون الثمن اللي كتادي اكوز ديال هاد العاده مجهد بزاف, سي سامبل اون اريتو. داكور, سا سي لا بروميير موتيفاسيون ريال. كي داكور افيك سا؟ كي فاتموا دي بتي تيموانياج. شكون اللي ريالمون ديجا وقعات ليه الا يو اون هابيتود تقامت عليه واحد النهار تالمون غاليه قال صافي سالينا فضينا جلاغي تو سويت دابا ما نعاودش. لا دوزيام موتيفاسيون سي مني الواحد غنعطيكم ليكزامبل بواحد لا دام سا سخا ميو. جات عندي واحد السيده بغات تحبس مدمنه على الكارو, بغات تحبس الكارو ولكن مازال سيتي با تري دولورو باش تحبس الكارو. دونك بديت كنخدم معاها, هي علاش بغيتي تحبسي الكارو؟ ايوا الصحه, ايوا هادي عطيت داك لي ريبونس باطو اللي مازال ما تحطاتش فوق البوطه. كانت يلاه كتعامل مع الكاز ديال اتاي شويه بارد بلاتي نبردو, شويه سخون, شويه هذا. دونك ان شيرشون ان بو قلت ليها واش مزوجه؟ لا. مطلقه؟ عندك دي زانفون؟ الوليد معاك؟ باه تزوج؟ تزوج. امضرا الوليد كي داير مع لابيل ميغ؟ واش مفاهم معاه مزيان؟ ابدا ما كيتفاهموش نهائيا وقبيحه معاه وداكشي. قلت لها تري بيان. دونك انا عرفت ديجا منين غنقبطها. قلت لها اجي دابا هاد الكارو داكشي الله يعفو عليك شحال كتكمي من النهار وداكشي؟ قالت لي نقول لك كنمشي حتى باكيه ونص, ولكن يا ربي تعفو داكشي جيت نشوفك بغيت نقطع وداكشي. قلت لها تري بيان. قلت لها جي دابا الا بقيتي تكمي بزاف لا بروبابيليتي باش يجيك شي مرض. قالت لي كوميم على دوير الزمان غتجيني واحد لا بروبابيليتي مجهده.
قلت لها تري بيان، قلت لها عندك اختي شي اسيغونس ديال الفروعي اللي غادي يهزوك يديوك للطياره، شي ميريكان شي فرنسا شي باش تكوني عندك شي احسن اختصاصي؟ قالت لي واه لا فيغيتي لا عندي غير لا سينيسيس وداكشي، زعما غنبقى هنا في المغرب. قلت لها دونك الا مرضتي هنايا غتمشي يمكن تلوحي في السبيطارات، تمشي تلوحي في شي سيستيم ميديكال على قد الحال. قالت لي هذا وكان. قلت لها ويلا سبحان الله لا قدر الله ما داويتيش اش يقدر يوقع؟ قالت لي ايوا غنموت. ايوا ولا ما تاختي شكون اللي غيربي لك الولد؟ شافت فيا هكا قالت لي ولدي تربي هذيك العوجه ما عمرها تكون جامي لافي، جو بريفير مورير بلو تكون نعطيها الولد. قالت لي عرفتي شوفي داك الكار حيت كنا حاطينه قدام اللي تقبطوا يديروا ها شنتفاتو ولحتو. قالت لي شوفي من اليوم سالينا في الطيره ما عمرني نقيس فيه. اي سي فري ما عمرها قاست فيه دوبي سو جور لا. علاش؟ حيت جلست على البوطه اونغرو، ما عرفتش تجلس على البوطه بوحدها، قبضتها وجلست على البوطه. قلت لها البوطه انت جلستي عليها، شتي البوطه الا بقيتي تكمي غادي تموتي، ولا متي غادي تربيه لك مرات راجل enfin sa belle-mère. Mais après qu'est-ce qui motive وقلتوها qu'est-ce qui motive aussi باش لو شونجمون يكون سي ملي كتخيل لو ريزولطا اللي بغيتي. قلت له دابا اختي اللي غنحبسو الكارو حبستي وقررتي تحبسيه، كنا شنو هو الريزولطا اللي بغيتي توصلي ليه؟ ايوا بدات غندير سبور، يولي عندي السوف، نقدر نطلع في الدروج، ندير دي زاكتيفيتي مع ولدي حيت كنعيا ما كنقدر. وبدينا اون ا كومونسي ا كونستروير quelque chose de très positif, une vision positive, un rêve positif, des activités مع ولدها. حيت باش تعرفوا واحد القضيه، لو سيرفو بحال الدراري الصغيور ما يقدرش يطلق لك حاجه الا ما عطيتيش حاجه واحده اخرى. اسكو vous avez déjà vu انا خوتي اكسبسيونيلمون كانوا دائما كيديروا هادي، كيدابزوا عندهم 20,000 لعبه في البيت، كيدابزوا على وحده. عطيني هادي ماما، خدا لي لي جوي ديالي، كل عطيني لي جوي ديالي، عطي لخوك، علاش ما تعطيش لخوك؟ vous avez eu نتوما لا ميم فامي ان بو با. اي كيسكو فيزي ما ميغ تري انتيليجونت، كتاخذ واحد فيهم وكتقول شوف خلي له داك الجوي حالته خايب ديغولاس هاك خذ انت هذا احسن من هذاك خليه ليه. كيدير الاخر ها خويا ايفيكتيمون كيخلي هذاك وكيمشي ياخذ الاخر. اي سي لا ميم شوز، c'est-à-dire que مني لو سيرفو كتبين ليه كو لابيتود راه فيها ثمن غالي بزاف وكتعطيه لو ريزولطا بوزيتيف. الا مشيتو درتو شي حاجه واحده اخرى كيطلق لك من لابيتود الويل وكيمشي لابيتود اللي هي زوينه. je suis désolée. Alors بغيت نسمعكم نتوما. Est-ce que vous avez eu des habitudes? Je vais commencer les solutions. J'arrive pas malheureusement à نقرا en même temps les deux, donc ça va. S'il y a des questions ou là, s'il te plaît, j'aimerais bien que tu me les notes parce que j'arrive pas. J'arrive pas à suivre les deux téléphones. Mais si vous avez des choses اللي هما درتيوهم، des habitudes اللي نتوما الحمد لله vous avez réussi بدلتوهم، ما تبخلوش علينا، عطيونا شنو درتيو comme ça نشاركوهم. si je les lis je vais pouvoir les partager avec les gens et dire à un moment donné شنو هما لي سوليوشن اللي وصلتوهم. معنا 1300 personnes ما شاء الله ما شاء الله ما شاء الله sur Facebook et 124 personnes sur Insta. مرحبا بالناس ديال Insta, c'est la première fois que je fais un direct avec vous, donc merci d'être patient معايا, je suis en train d'apprendre. Alors غنهضروا دابا على لي سوليوشن. alors avant ما نعطيكم دي سوليوشن je vais vous entendre شنو هما لي سوليوشن اللي تقدروا ديروهم في حياتكم pour pouvoir comment on peut se mettre à chaque fois nous-mêmes sur le fourneau. Kautar, eh ben c'est bien. D'abord, c'est une excellente question. هكا طرحوا علي الاسئله باش نجاوبكم. كما قلت لكم قبيله ما يمكنلكمش تبدلوا شي حاجه اللي نتوما ما عارفينهاش، اللي نتوما ما واعيينش بها. نقبط اختي كوثر وريقه وستيرو ونقيد كاع لي زابيتود الويل اللي عندي. ثاني حاجه غادي نقيد chaque habitude qu'est-ce qu'elle me coûte الثمن، الضريبه شحال كنخلص ديال الضريبه، واش الموكوت الوقت، واش كنموكوت الوزن كنغلاط، واش الموكوت شي علاقه، واش نعرفها نحطها. حيت كاين فرق ما بين عندي موفيز ابيتود مي ما عارفاش شحال الضريبه حيت الا عندك اليوم دار وكاري لشي واحد والكراي ما كيخلصكش، اش كدير؟ كتدخل الباب كتجري عليه ولا كتصيفط ليه لويسي دو جوستيس وكتدعيه وكتخرجو. لا ميم شوز، موفيز ابيتود ما عجبكش خرج اختي الكراي اللي هي لا موفيز ابيتود وحبي بشي كراي واحد اخر اللي هي بون ابيتود. Donc la première des choses c'est شنو هما لي موفيز habitudes, qu'est-ce qu'elles me coûtent
وإلا ما درت والو فين غيوصلوني. هذا سي ان بروسيس الا تبعتوه كنواعدكم غيعاونكم بزاف. شنو هي لا موفيز ابيتود اللي عندي؟ شنو هي الثمن اللي كنأدي كل نهار ملي كنستعمل هاد لا موفيز ابيتود وفين غتديني؟ داكوغ. اي سورتو على فان علاش بغيت نحيدها، علاش بغيت نبدلها، وعلاش بغيت ندير بلاصتها حاجه وحده اخرى. حيت الا ما عندكمش واحد علاش مهم بحال هذيك السيده ديال القبيله راه ما عمركم غتبدلوا. وشحال ما كان لو واي مجهد وما كيعنيكش غير انت شحال ما كتلقى الجهد. غنعطيكم ان اكزامبل. مريضه جامي جو سري سورتي مي مون واي سي فو. علاش؟ حيت عندي معاكم ان انغاجمون اي جو سافي كو كان عندي لو لايف سكيفي كتفوت مرض كتفوت لا موفيز ابيتود ديال غنتصنت العظامي راني مريضه مدقدقه تابعني كاع كتلقى لا فورس اي لينيرجي بور فير كيلكو شوز دو ديفيرون. دونك لقاو دائما ان واي اللي ما كيعنيكش غير انت، اللي ما كيخصكش غير انت، بحال اللي تي او سيرفيس دو كالكان دوطخ. ملي كتكون باغي تبدل شي حاجه غراس ا كالكان دوطخ، ترضي ميمتك، ترضي باك، تحسن العلاقات مع راجلك، تجيب وليداتك عندك، جو بو فو غارونتير كو كتلقى الطاقه كثر من ملي كدير الحاجه غير اللي كنت عايا. Je veux maigrir et je ne peux pas faire le régime. D'abord, je ne veux pas ou je ne peux pas. Je ne sais pas qui le régime. Je ne sais pas qui c'est qui a posé cette question, mais bon, c'est Safa qui me l'a donné. Et je remercie avec la technique qui a adapté. Non, dès que tu en fait, tu te mets tellement avec la pression que tu dis je préconise de le faire. Parce que t'amènes et تخيلي راسك peut-être tellement غلاضيتي كو ما بقيتيش قادة لا تلبسي لا تدوشي لا تلبسي صباطك لا تحركي لا تمشي. Si l'image est tellement dure à supporter كنوعدك سي كوم سي حطيتي راسك على البوطه pour répondre à la personne ديال القبيله ديال comment on peut se poser tout le temps sur le bota. C'est la manière avec laquelle on peut se... Ah, j'ai quelqu'un, Soukaina, qui dit j'essaie de faire plaisir à tout le monde. C'est une des stratégies pour changer une habitude. Apprendre à dire non. Soukaina, تصنتي ليا مزيان s'il te plaît. À chaque fois que كتقولي وي لشي واحد، وي غنوصلك، وي غنخرج معاك، وي غنقرا معاك، وي غنسلفك حوايجي، وي غنسلفك الفلوس. C'est à chaque fois que tu dis non à Soukaina. تخيلوا معايا فين ما كتقولوا وي لشي واحد سي كتقولوا نو راسكم. ما فيها باس دو دير نو راسكم مي دو طون ان طون. باسكو سي فو ديت نو طول طون ا كي فو زيت، هادي اللي ساكنه لداخل شي نهار غتنوض وغتخلص لي elle va vous faire payer le prix cher. غتقول لك على مالي انا يا اختي حياتي كلها كتقولي لي لا. هي باش كيجي منها لو بورن اوت، كيجي منها لا ديبرسيون، كيجي منها الاكتئاب، كيجي منها ما كنبقى باغا ندير حتى حاجه ديموتيفي. دونك نو توازن. il faut prendre le courage. ياك انا نقول لكم جي تكنيك فنه كنديرها دائما وحق الله العظيم هي المارش. لي جون في الاول كان بحال هذيك ديال بورمي ومينيمي، هذيك جوغيتي كابابل ما عنديش الوزن مي كتعرفوا لي دابا شويه مفروحه. جوغيتي كابابل نوض في الريستورون زعما عندي سوربا ونقول لها يلا كولي البقره كولي الفعله اي جو مسخي سونتي تالمون ريديكول كو ما يبقاش عندي لافي ناخذ لا بيتزا لا بات لا يديك لا يخليك. alors ça pour dire non, comment j'ai appris à dire non aux autres en espérant que ça va aider certains. ملي كيطرح عليا شي واحد شي حاجه كنتخيل بحال عندي نهيد وحده اخرى لداخل كنقول لها اجي اختي اش بغيتي نخرجوا ولا ما نخرجوش، اش بغيتي ديري، وكنتصنت ما بتيت فوا كنشوف فيغ مون كور فيغ قلبي، كنطلع على قلبي كنقول لها انت اختي اش بغيتي ديري، بغاو يخرجوا تخرجي ولا ما تخرجيش. الا قالت لي كنقول لها ها، الا قالت لي لا لا فيغيتي عيان اختي بغيت نتفرج انا غير في شي فيلم ونبقاو في الدار، كنهز راسي كنقول لهم لا ما خارجينش، ما كاينش الخروج اليوم كاين الراحه والتخمم. سي ان ريفلكس، سي ان جيست سامبل، جو في هكا جيماجين كاينه نايد وحده اخرى في قلبي كنهضر معاها، كونط ال مو ريبون كنرخي ودني كنتصنت الاحساسات في الذات، لي كرومب، القلب، لي ماليز، دي شوز، وملي كتعطيني لا ريبونس كنهز راسي ديزولي كنهز راسي وكنعطي لا ريبونس. ابري
Mon problème, c'est que je suis super engagée au boulot et en parallèle, je ne fais que me reposer après le boulot. Plus aucune activité. Ben oui. Là, c'est quelqu'un aussi qui dit jamais non. Je suis sûre qu'il a c'est que tu dis, qu'il y a un nouveau projet à Flana. Bien sûr. Il y a un nouveau client à voir. Bien sûr. Il y a un nouveau rapport à éditer. Bien sûr. Donc, qu'est-ce que je fais? كناخد الوقت ديالي وكنعطيه كله للخدمه مي لو ريسك تخيلي معايا غادي وهازه قفيفه فيها البيض طحتي وهرستي البيضات كاملين يا با دومليت غتدخلي لوليداتك القفه خاويه علاش حيت درتي البيض ديالك كله في قفه وحده الانتيليجونس غنمشي انا بربعه القفيفات طلع طيحت وحده كيبقاو عندي ثلاثه اي سي سكي اريفو جون اللي ما كيديروش واحد لا غود في اللي هي موازنه خدمه شويه الله وشويه العبدو هادشي سمعتها دوبي توجور شويه الخدمه شويه للدار شويه لي زامي شويه باش تلا وحده ان بيلي تشخشخ ومشاو ما بقاش كيبقاو لي زوطخ بيلي كوميم لي زوطخ بيلي كيهزو كتلقاي واحد ضاله مشات منها غير كاله وحده مي لي زوطخ مازالين مكالين جو سوي ديزولي. Merci pour votre patience. En attendant que je reprenne un peu le souffle, je vais vous demander de m'écrire quelles sont les solutions que vous avez testées ou si vous avez des questions à me poser pour que je puisse respirer. J'essaye. Hicham, merci pour vos conseils, merci pour votre gentillesse. Donnez-moi donc des solutions, etc. J'ai arrêté de travailler pour des problèmes de santé, mais depuis je ne suis pas bien, je suis démotivée. Je peux comprendre, mais est-ce que c'est des problèmes de santé graves, les mêmes que ou les mêmes que pour le moment? Alors, mon exemple. Et c'est mon exemple live de cette semaine. Et je suis quelqu'un de très motivé et كندير 20,000 حاجه هذيك داك ما شاء الله كثر من المقله et الا ما درتش 20,000 حاجه نجي والله ما درت شيء ما في inutile que je suis inutile etc. Donc مرت les 2 premières semaines وانا مع l'équipe بالتليفون وبالordinateur وبالتليفون وبالordinateur التليفون والordinateur ما عطيتش هي مجبده ولكن ما عطيتش راحه راسي نهائيا باسكو سي ان habitude mais chez moi c'est une bonne habitude j'ai pas envie de la changer. فقت واحد الصباح وعاودت ليكيب ماتوا عليا بالضحك وانا نهز واحد قلت غنقرا شويه مع ليفر حتى انا جادور لا ليكتور وانا نهز الكتاب كنقرا الجمله ما كنفهمهاش كنعاود نقراها ما كنفهمش نقول راجلي tu peux lire s'il te plaît cette phrase قال لي وي قلت له لي كومبليكي ياك elle est un peu biscornue non قال لي ah non mais je comprends pas qu'est-ce que t'as pas lu dans qu'est-ce que tu as pas compris la phrase وانا قلت له bah écoute j'ai rien compris وقال لي حتى الكتاب en fait mon cerveau te plante et j'appelle l'équipe pour dire allô à partir d'aujourd'hui je descends du navire temporairement parce que maintenant j'ai besoin de prendre soin de moi et j'ai besoin de me reposer, de déconnecter pour mieux revenir. Alors ça a été magique pendant une semaine. J'étais incapable لا نخدم لا نقرا لا مريضه واحد الساعه نموت. Et bien le fait d'avoir accepté ma situation. Donc et ça je parle de la personne qui me dit je suis malade. J'ai accepté le fait et ça fait partie aussi des changements اللي غنهضروا عليهم. Dans la vie كاين جوج الحوايج. كاين شي حوايج كيمكن لك تبدلوهم. انا مزاوقه بدلوهم. كاين شي حوايج ما يمكنلكمش تبدلوهم. Acceptez-les. Et plus vous allez les accepter, plus votre situation elle va s'améliorer. Est-ce que j'étais démotivée ou un malade? Oui. Est-ce que j'ai déprimé un peu? Oui. Mais est-ce que ça allait mieux quand j'ai accepté que j'étais malade et le 3 médecins كورتيكويد ما خديت ما بغاتش نمشي وحدي انا كنتجنن مع هذيك لا مالادي وباغا نجي للبيرو وحده قالت لي واجي نفسر لك والله لا نطيق هنا بقيتي. Mais le jour où j'ai accepté qu'il y a des choses que je peux changer et je vais les changer et qu'il y a des choses que je ne peux pas changer et ben je vais pas les changer. Donc j'ai pris quelques jours, j'ai déconnecté complet et ça allait mieux. Donc je pense que rien n'est éternel. La maladie, c'est le mal a dit.
Donc c'est quelque chose comme vous l'avez créé. J'ai une très bonne nouvelle. Ce que tu crées, tu peux le décréer. Ce que tu as programmé, tu peux le déprogrammer. Et ça revient aussi à une des bonnes habitudes à avoir. C'est un grand capital. En fait, beaucoup de gens alors il faut lire. Parce que lire 30 minutes, ça c'est des bonnes habitudes à avoir. Il a créé 30 minutes كل نهار خديتي l'habitude راه من هنا ما تجي فين تخرج ولا ما تجي فين تخدم راه غتولي considéré comme un expert. راه ما كاينش شي واحد est-ce que je peux vous présenter un route de vie équilibré? C'est ce que je disais, une route de vie équilibrée, c'est un peu de travail, un peu d'amis, un peu de famille, un peu de spiritualité, un peu de sport, un peu de tout ça. D'accord? Donc, ce que je voulais dire, c'est que quelque part, il faut prendre soin de sa santé. En fait, beaucoup de gens, qu'est-ce qu'ils me disent? C'est comme si Radine t'honorait, ou la jauge de l'essence, peut-être que tu as l'orange, d'accord? Peut-être que tu as l'orange, ou قالت حدا شي كوبيتال قال شوف راه خاصك توقف باش تمشي دير ليسونس راه المازوت ما بقاش ولا كيقولوا لا ما مساليش ولي مزروب عندي خصني نمشي j'ai un rendez-vous quelque part je dois y aller. C'est exactement ça. C'est comme les gens ne prennent pas le temps de bien manger, كيديروا لي junk food, ils prennent pas le temps de bien dormir, كينقصوا من السوايع ديال كينقصوا من السوايع ديال النعاس. ils font pas de sport ni rien كيقول لك ما عنديش الوقت سمح لي مزروب ما عنديش الوقت لا ما عنديش الوقت انا خصني نقرا وخصني ندير non vous pouvez pas vous permettre le luxe de pas faire certaines choses. I was trying to go to the gym for a long time and only give it 3 days. Il était trop long. Désolée, j'ai essayé de lire le message mais il était trop long, j'ai pas pu. حاجة واحدة أخرى il faut être engagé. ملي كتقول غندير شي حاجة il faudrait être engagé نمشي jusqu'au bout. d'accord علاش حيت أصعب حاجة هي تبدا وتجيك صعيبة وتحبس. c'est le meilleur moyen كتinstaller une autre habitude اللي هي je ne vais pas jusqu'au bout des choses. je vais abandonner نبدا ونحبس نبدا ونسالي. كاينه حاجه واحده اخرى حتى هي les mauvaises habitudes et une des solutions pour les combattre c'est les distractions. عرفتي combien de fois des fois كنمشي للريستورون ولا كنكون في ان اندروا بوبليك وكنبدا نشوف الناس ما بقاوش كيهضروا بيناتهم الراجل مع المراه في التليفون الراجل في التليفون والوليد ولا البنيته الصغيره محطوطه بشي طابليت هي خدامه وكتوصل الماكله كياكلوا يعاودوا يهزوا داكشي. سي با بوسيبل. à un moment donné خاص الواحد يحبس هاد les mauvaises habitudes surtout ديال les réseaux sociaux etc. Je suis beaucoup sur les réseaux sociaux, mais pour un objectif bien déterminé. Kenhezo, c'est pour vous faire des lives, c'est pour poster des choses, c'est pour... Et ça, c'est bien. Quand vous... L'usage de l'haja, راهي اللي مهمة. ماشي شحال من مرة كتستعملها بنهار. C'est شحال اشنو كدير بها. Ça, c'est vraiment très important. Alors, Youssef qui dit combien on peut faire pour bien dormir. Alors, dormir, كل واحد والطبع ديالو. كاين اللي في 6 ساعات كيحس براسو vraiment il a bien dormi. Et كاين اللي au contraire خاصو 8 ساعات. Donc le but c'est de savoir un petit peu شنو اللي كاين فيك شنو اللي كيخصك pour pouvoir faire le nécessaire. كاينه حاجه واحده اخرى c'est avoir des plans. C'est-à-dire قبل ما دير الحاجه تبلاني ليهم ولكن تكون فليكسيبل حيت les personnes qui sont pas flexibles ben elles vont pas très loin حيت كيوليو des personnes un petit peu rigides. Et une des choses غنعطيكم j'ai gardé le meilleur pour la fin. غنعطيكم 3 astuces اللي هما خياليين. دونك اللي عنده شي ورقه وستيلو هي دابا اللي كيدير شي حاجه واحده اخرى يحبس parce que c'est le moment le plus important. il هادو بثلاثه vraiment استعملتوهم vous pouvez pas imaginer comment ça va vous aider. Que vous soyez étudiant, que vous soyez étudiant, que vous soyez في الخدمة, que vous soyez au foyer, peu importe, c'est quelque chose qui vous aide. هذا واحد السيد مشى pour trouver un investisseur. ملي كان مشى وداكشي بعد مشقة الانفس
باش خدا معاه رونديفو داكشي ومني خداو رونديفو وصلوا وقالوا ليه راه عندك جونغ ربع ساعه مع السيد راه ما غتفوتهاش وداكشي. entre temps Erdogan qui dit la loi d'attraction existe et comment ça fonctionne. Bien sûr que ça existe Erdogan, je répondrai tout à l'heure si on a encore un peu de temps. جالسين هما كيهضروا على الكونطرا وداكشي قالوا لي شوف ما تهضرش بزاف الا طرح عليك الاسئله سافو دير كو لو بروجي ديالك عجبو الا ما طرح عليك حتى شي سؤال سافو دير كو لو بروجي ديالك. دونك هو بدا يفسر واحد الساعه الاخر طرح عليه اسئله. المهم يزون ديبوردي سور لو طون. هو يجي عنده جات عنده الكاتبه ديال هذاك السيد لانفستيسور قالت له مسيو جو فيان فو رابلي سي فوت باردون سي فوتر ثينكينغ تايم. الاخر قال ويلي لا ثينكينغ تايم هذا السيد سميتو ثينكينغ تايم ما عمرنيش مسيو سيد بحال هكا. الاخر قال له اسمح لي خاصني نمشي. قال له انا مزاوب ما ديرهاش مني قلت الصواب بغيت غير نفهم شنو هي الثينكينغ تايم عندك رونديفو مع الثينكينغ تايم راه جو بونس با فهمت مزيان. هو قال له شي سيد عندنا حنا هنا في الميريكان سميتو الثينكينغ تايم. قال له لا ثينكينغ تايم كل نهار الكاتبه ديالي عندها لوردر تجي تحبس ليا كاع داكشي اللي كندير حيت خاصني نخمم ساعه د المكانه فاش اشنو باغي ندير شنو اللي درت مزيان شنو اللي ما درتش مزيان شنو اللي خاصني نحسن فين غنمشي انا مع ليكيب مع البيزنس ديالي مع الشيف دافير مع تو لي جور عندي ان ثينكينغ تايم. الاخر جلس قال لي احسن جمله مفيده قالوها ليا باسكو effectivement كاين دو مانيير دو ترافايي على راسك ولا على ان بيزنس. يا كتخدم في البيزنس اي دونك كلكا بحال شي واحد صايك شي بشكليطه ما كتشوف حتى حاجه يا كتخدم على البيزنس working in the business or on the business et c'est pas la même chose. انت كتكون خدام في شي حاجه ما كتشوف حتى حاجه ملي كتكون خدام على شي حاجه tu prends de la hauteur et هاد le thinking time marche très bien. Une des entreprises شنو درت لهم ils avaient des problèmes à gérer à trouver des solutions. شنو درت لهم comme technique داروها وخدمت لهم مزيان سي قلت لهم سي تري سامبل. à chaque fois que quelqu'un في الشركه donc c'est valable pour vous les étudiants à chaque fois que عندكم مشكله d'accord قبل ما تمشيو تطلبوا دو ليد ا فوت سوبيريور ان كولابوراتور غتجلسوا عافاك 15 دقيقه غديروا ان تايمر هكا 15 مينوت وغادي ديروا ان انفونتير. شنو هي الانفونتير؟ ها المشكله ها شنو جربت علاش ما خدمش هادشي اللي درت هاد لي اون فا دير لي زيسي اللي درت face à ce problème pourquoi ça n'a pas marché et qu'est-ce que je pourrais faire d'autre pour que ça marche qu'est-ce que je pourrais essayer d'autre pour que ça marche. au bout de 15 minutes لقيتي الحل مبارك مسعود كنقولوا الا ما لقيتيوش الحل ديك الساعات عاد سيروا شوفوا quelqu'un d'autre مي غتشوفوه avec 3 bénéfices. الاولاني كتجيو عطيوه ان كونتكست بيئه الله يخليك ها المشكله ديالي هاش درت ها علاش ما تمشاوش وها اللي شنو يمكن لي ندير دونك اش ظهر لك ديجا يا دو ليشونج هذه من جهه. الثانيه كتولي انديبوندون عندك المشكله ماشي ديال ناري شكون غيعاوني لمن غنلوح هاد المشكله شكون غادي نعطيها عليه يدبر راسو باسكو اون تري فور ليتر هومان تري فور ديال شوف الله يخليك مشكلتي ما بقاتش ولات مشكلتك جا ان بروبليم كيجي عندك يقول جا ان بروبليم. انا دابا عندي في ليكيب هنا ممنوع شي واحد يجي يقول لي عندي جا بروبليم كنقول له ايوا عندك بروبليم ومن بعد تا دي سوليسيون نو سير اخويا يقلب على دي سوليسيون اجي نهضروا على لي سوليسيون جا ان بروبليم جو با تيدي دونك ça aide كتولي عندك لوتونومي كتولي انديبوندون وهذا بحال شي ان سيرفو سي كوم ان موسك كتعودوا على غدا الا بغيتي عندك يكون عندك دي طابليت دو شوكولا وكل كتولي à un moment donné tu vas à la salle de sport et ben quand tu commences à orienter ton cerveau tout le temps sur trouver des solutions à la fin كيولي فريمون خدام معاك مزيان. d'accord. Après, une autre, rappelez-vous que je les comme 3 astuces très sympas pour la fin. La deuxième, هذه تاهي سمعتها شخشخاتني مزيان ومنيتي سكرت نتوما تشخشخكم مزيان écoutez bien غنعطيها لكم كما سمعتها من بعد نترجمها. Your net worth is your network. قلت لهم انا جمله مفيده ولكن فسروها لي شويه. قال لي المهم ماشي شحال ديال الناس كيعرفوك اون سان فو ديال شحال ديال الناس كيعرفوك المهم شحال انت الناس كتعرف حيت توي لا موين ديال لو نيتورك ديالك شحال ديال العلاقات عندك. داكوغ
النيتورك ديالك هو اللي كيخليك يولي عندك ان نيتورك اللي هو المردوديه فليسات ماني. Donc ça démarre maintenant, surtout pour les jeunes. Ça démarre tout de suite et maintenant. Merci beaucoup. J'ai une équipe top. La vérité, les خدام جابوا لي Kleenex. D'accord? Donc, your network is your net worth égale your network. علاش؟ parce que si vous avez un network intéressant, وقفتي على des opportunités d'affaires كتلقاهم، وقفتي على خدمه كتلقاهم، وقفتي على سيرفيس كتلقاهم، وقفتي على مشكله بغيتي تفك الجره كتلقى. الا انت ما كتعرف حتى حد ما كاينش اللي يعاونك. دونك سا ديمار منو هاد لو نيتورك، سا ديمار منو. كنبدا المدرسه نمشي نحشي كرموسي فين في لي بي دي، نتصاحب مع الناس في لي بي دي، نمشي نتعرف على لي بروف، نمشي نتعرف على لي سيرفيون جينيرو، نمشي نتخشى في لي فوروم بور ايتوديون، نمشي جو بارتيسيب ا دي ايفينمون. هكا كيولي عندك ان نيتورك. فو سافي ملي مشيت للميريكان جي تروفي في هارفارد، طرحت عليهم السؤال قلت لهم اشنو اللي كيخلي الناس كيجيو لهارفارد. قال لي لا ديريكتريس قالت لي شتي الناس كيقيدوا ولادهم في هارفارد ماشي على ود الدبلوم، ماشي على ود القرايه، سورتو على ود لو نيتورك، حيت كيدخلوا مع لي جون لي بلو ريش في العالم، لي جون لي بلو بويسون في العالم، اي لي جون لي بلو انتيليجون في العالم. كلشي باغي يدخل وليداتو لهادوك لي ستيل دونيفرسيتي برينستون يالو هارفارد على ود لو نيتورك، حيت ملي كيخرجوا سالينا لافنيغ ديالهم مسوقر كوموندي. علاش؟ حيت عندو ان بيزنس غيعيط لفلان اللي يقرا معاه وغيعيط لفلان وكلهم هكا تبارك الله الكتاف عراض واليدين طوال. دونك سا سي مون دوزيام استوس غزال ديال من دابا فو ديفلوبي فوت نيتورك تو سويت. حاجه واحده اخرى، افلس حاجه كنديرو اشنو هي؟ دابور اون سو دي غنتسنى تنولي نحس براسي كابابل باش ندير داك الحاجه. دوك مازال خاصني هاد لا فورماسيون، مازال خاصني هاد الكتاب، مازال خاصني هاد القدر ديال الفلوس، مازال خاصني هاد ليكسبيرتيز، مازال. دونك كتبدا كتقول بلاتي خاصني نحس براسي بما قاده نديرها، من بعد خاصني نحس بما راني باغيه نديرها، ومن بعد غادي نديرها. قال ما عمرك درت حتى زبده. نعاود نقولها لك، كاع الناس اللي في دماغهم كيقول لك بلاتي خاصني نشوف راسي واش قاد نديرها، ولا ما قادش خاصني نزيد لي زيكسبيرتيز ونزيد ونفعل ونترك وداكشي، اولا من بعد كيقولوا خاصني نحسبر من بعد حتى نحس براسي بما بغيت نديرها وعاد غنديرها. ما كديروا حتى زفته، نجيكم من الاخر. سي سامبل. Can I do it? Do I want to do it? Then do it. Moi je vous propose la formule suivante. تلاحوا ليا بلا مايو بعدا، تلاحوا ديروها. علاش؟ حيت ملي غديرها دون تا تيت غتقول واه درتها، واخا عورتها مي درتها، واخا عورتها ما عورتهاش 100%، راه خليت شي حوايج اللي هما مزيانين. دونك اون انفيرس، دو ات نديرها، ابخي جو مي سي روندو كونط كو قدرت نديرها، والثالثه فينالمون غادي نتعلم باش نبغي نديرها. اي سا سي سكي ما سوفي في بزاف د الحوايج. C'est-à-dire que même quand on m'a proposé des projets, même quand on m'a proposé des émissions télé, des émissions de radio, كان جيت réellement نتصنت راسي كرا شداتني ماشي الخلعه، الرعاد هاد الخلعه، حيت غنقول وي واش نقدر نديرها بعدا لا محال، ولا جي با ليكسبيرتيز وجي با لي ديبلوم كيفاه، وشكون انا وشكون بغيت نكون انا، وكاين محسن مني بزاف وكاين اللي يقدم مني في الحرفه وكاين. قلت شوف تلاحي داكشي اللي كتعلميه في الكتوبه دابا طبقيه، تلاحي ديري حسني وعاودي. هادي لا بوكل، نتلاح ندير نحسن داكشي اللي غنحسن، نبدا نبغي داكشي اللي كندير نعاود لا بوكل. هاد لي 3 سوليوشن غير هادو سي فو لي امبليمونتي او كوتيديان بالحق، حيت سا سيغ غير ديروهم يا ساعه ولا ديروهم يا اليوم وغدا والسيمانه الجايه سي فيني. سي غير هادو بثلاثه طبقتوهم au quotidien, je peux vous garantir que ça va vous faire amener quelque part vraiment très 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 loin. Pourquoi? Parce que le changement qui est les petits pas حيت الناس بزاف عارفين بما le changement c'est beaucoup. Moi je viens de lancer une émission que j'adore vraiment, ماشي حيت انا اللي صايبتها. Vraiment, je l'adore parce que je veux combattre l'idée qu'il faut beaucoup de temps باش نتبدلو. C'est pas vrai, c'est faux. Même l'habitude tu peux la changer. هكا السيده قلت لكم كتكمي باكيه ونص ديال الكارو قبطت ليا درت ليها طرن طن طن من هذيك ما عاودش قاصت فيها. علاش؟ حيت لو شونجمون
On peut décider comme on peut décider. Donc pour ceux qui connaissent pas l'émission, vraiment, je vous invite à aller sur ma page Facebook Nahid Rachid. C'est tous les mardis. La capsule s'appelle 3 minutes pour changer de vie. D'accord. Et vous pouvez aller aussi sur la page Nahid Rachid sur YouTube. Elle est diffusée là-bas tous les tous les mardis. D'accord. Alors, donc les trois, franchement, c'est vraiment important. Et je vais finir sur quelque chose de plus... Safa, elle me dit qu'elle vient de mettre le lien de YouTube sur les commentaires. Et Islam aussi vient mettre le lien sur Nesdel Insta ou Nesdel Facebook. بغيت نقول لكم واحد القضيه الا دابا هزيتكم وحطيتكم. Moi c'est quelqu'un qui me l'a fait, donc c'est pour ça que je vous le fais maintenant. مشيت عندنا كوتش في كندا هو يقول لي شوفي راه كان كيهضر معايا ودار غنديرها لكم كما دارها ليا. قال لي شوفي راه قيد واحد الحاجه في ورقه وقبضت الورقه وقال لي شوفي انا راه ورثت شي حاجه من ما غرامير ودابا راه je suis capable de deviner la date de la mort des gens. ودابا ها لا دات ديال لا مور ديالك. بغيت نعطيك هاد الورقه الا غتاخذها من عندي علاش ولا ما بغيتيش تاخذيها علاش. ما نعاود ليكمش كي حسيت تسونامي لداخل قلت ويلي لا يعلم بالغيب الا الله ما يمكنلوش يعرف ولا كنعرف ولا هذا ولا ناري ولا قريتها لقيت راسي غنموت غدا ولا قال لي غنموت من هنا 5 سنين ولا عرفت راسي غنموت من هنا 5 سنين اسكو جو فو لا اسكو جو ودار لي واحد تسونامي في الدماغ. D'accord. Alors moi je vais vous faire le même exercice. Je vais vous dire دابا imaginez que واقفين قدام المقابر وغيدفنوك كتشوف راسك غتدفن. J'aimerais savoir اشنو تبغي الناس يقولوا عليك. انت واقف والناس واقفين في المقبره معاك سي كوم سي روحك خرجت وكتفرج في راسك. اش تبغي يقولوا عليك الناس؟ Quelles ont été les choses les plus importantes? Est-ce que les choses les plus importantes les يكونوا vraiment importantes dans ta vie c'est العائله الصحه les amis او لا سي التلفازه والراديو وسناب شات وانستغرام وفيسبوك. Je suis sûre qu'à ce moment-là, le plus important c'est Instagram ou Facebook. Ou qu'est-ce que tu as laissé derrière toi, ou ce que tu as construit, etc. Alors moi, ma question aujourd'hui, كاين فرق كبير ما بين اش بغيت الناس يقولوا عليا واشنو كندير في حياتي. باسكو اللي كدير في حياتك هو اللي غيخلي الناس غيقولوا عليك داكشي اللي بغيتي يقولوا عليك. Donc mon dernier conseil, commencez par la fin. Commencez par la fin. C'est-à-dire تخيل راسك متي وقول اشنو بغيت نكون حققت من هنا للموت ديالي نهار غيوقف عليا عزرائيل. داكوغ والناس واقفين اش بغيتهم يقولوا عليا. من هذيك لا فان بحال اللي كترجع الفيلم الريو ديال التليكوموند فيلم كترجعو من الاول pour dire qu'est-ce que je dois faire aujourd'hui, qu'est-ce que je dois sacrifier aujourd'hui, quel est le mindset que dois changer باش غدا نهار نموت نكون حققت هادشي وصلت لهادشي. Ça a été ma plus grande leçon de vie. Je la partage aujourd'hui avec vous. Ce jour-là, ça a changé beaucoup de choses avec le coach Tan parce que il m'a mis en perspective. C'est vrai, j'ai pas eu le temps de réaliser plein de choses. Ou d'être dans ma tête, mais qu'est-ce que je vais réaliser? Qu'est-ce que je vais faire? Qu'est-ce que je vais laisser derrière moi? Quelle relation je vais avoir avec mon fils? Quelle relation je vais avoir avec mes parents? Comment je vais impacter les gens? Comment je vais impacter ce monde? Et j'ai vu la fin. Et من هذيك لا فان بديت كل نهار كنرجع بشويه بشويه ونبدا qu'est-ce que je peux faire اليوم غدا بعد غدا pour arriver لهذيك لا فان. Merci beaucoup pour votre patience. Merci beaucoup pour votre générosité. Alors, تبعتونا مزيان, c'est super, c'est pas suffisant parce que demain on va lancer le quiz sur Facebook. Sachez qu'il y a un challenge, j'attends des gagnants. Moi, je travaille pas avec des losers. S'il n'y a pas de gagnants, j'arrête les lives. Je vous fais du chantage. Je rigole. Il y a un quiz auquel il va falloir répondre et qui rentre dans le cadre du gagnant. Je répète le challenge le mois. D'ailleurs, c'est pour ça qu'on a fait ce live. C'est je nomme les habitudes des gens qui réussissent. Vous pouvez revoir le live sur Insta, sur Facebook, sur YouTube. Reprendre des notes, etc. pour pouvoir répondre au quiz. M'écouter, c'est bien, passer à l'action, c'est super.
Je vous ai donné plein d'outils comme d'habitude. Parce que ça va tout changer. Il a d'abord que tu bateau. D'accord, 1 degré ou les 2, ça ne changera rien. Mais sur 6 mois, 1, 3 semaines, 4 semaines, ça changera la totalité. Il y a une habitude, 30 minutes de plus sur un secteur donné. Dans 30 ans, vous êtes expert. Vous serez pour l'expertise. Par contre, avec 30 minutes, il a prêté les mêmes habitudes, Insta, Snapchat, Facebook, dans 30 ans, vous êtes le même endroit. Vous avez le téléphone ou la marque. D'accord? Donc, si vous aimez ce likez-le, partagez-le. Je veux, avant de vous quitter, j'aimerais recevoir un petit cadeau de votre part. Vous me connaissez, j'adore les petits cœurs, j'adore les petits smileys. Donc, si ce live vous a plu, je suis comme une petite fille. Encouragez-moi avec vos petits likes, vos petits smileys. Ça me donne de la force, de l'énergie pour préparer moi et ma team encore un contenu meilleur, encore un contenu plus interactif. Notez sur vos agendas. Notez sur vos agendas dès maintenant que le prochain live, c'est le 26 décembre 2017. Je vous en dis pas plus. J'aimerais que vous restiez connectés sur notre page. Mais je le thème. C'était Nahid Rachel. Je pense que j'ai rien oublié. Ça va. Non, je pense. On me dit que j'ai rien oublié, même si j'ai malade. J'ai toute ma tête. Encore une fois, on vient de publier aujourd'hui une vidéo d'il y a 3 minutes pour changer de vie. L'image FH, elle est super. Mais donnez-la vraiment avec la team, avec beaucoup de cœur. Allez la voir sur notre page Facebook ou dans notre page YouTube. C'était Nahid Rachel depuis Casablanca, un petit peu malade, très motivée et ravie de vous retrouver. هذا هو. الله يحفظكم.